أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أد نوقع سبتاي مع السند ورار دقدق عيدة مدى بدبادة قرن أوقاب صدي حافظة كدو في لصوماليا إسلام مركاسي نشيغي فرماجة إنو سن أبيحي كرن باري إيا كوفر عيدة مدى بدبادة قرن أدوه بيسان أيا موقالكي ودن بيي دقيقة دكور لغا سوديي أيغو هنجبات سوديي saraakiishii ciidanka badbaadada qaran oo hadda shir jiraa ku qabtay meel u muuqata madaxdooyada Soomaaliya ayaa ku go'diyay in ay soo qabanayaan madaxweynaha waqtiga ka dhamaaday Maxamed Cabdullaahi Farmaajo isla markaasina maanta Afganbigi uu ka fashilmay si kastaba ha ahaatee Farmaajo dagaalkii ugu dambeeyay ayuu eclaamiyay sargaalkii u hadlay ciidanka badbaadada qaran ayaa ka codsaday ra'iisul wasaare Maxamed Xuseen Roble inuu ka hor wareego oo muddo dambe uusan u qaban si Farmaajo ay u soo qabtaan banaankana uu soo saaran filo Soomaaliya sidoo kale sargaalkaani oo shir jaraa'id ku qabtay afafka hore ee barta control ee u dhow taalada sayidka ee laga ilaaliyo madaxdooyada filo Soomaaliya ayaa sheegay in hadii dagaal dhaco aysan burburi doonin wax ka badan hal kilometir ee uu Farmaajo ku jiro maadaama Muqdisho inteeda badan ee amni tahay isla markaasina filo Soomaaliya oo kaliya ay burburi doonto dhowr bilood ka hor ayaan ka tagnay halkaani kadib markii uu ra'iisul wasaare Maxamed Xuseen Roblena amray حيلياس وحان اوغين ان فرماجو اوسان كبيح دونين مدح تويدا بلس وحان قدرينينا رئيس الوزارة همانتا ملابان دونو انغو سوقبان مدح وينها كالتاليسك اي فرماجو اساغو انغو كالفاي انان سوقبانو ايو يلسترقال كاني اسلام مركاسين باريا اجيدي رئيس الوزارة محمد حسين روبلي عيدان كبدبادة قران ايا روبلي كعود سلي انو كفا صحو ان اي سوقبتان كالتالية معانق دوهاني مدح وينها وقتي كدعي محمد عبدالله فرماجو وحانا كعود سنينا روبلي ان وقت الدنب اوسان noo soo qaban oo uu naga hor wareego Roblow hana gaarsiin inaan annagu kala dhimanno ayuu yiri sargaalkaani sargaalkaan u hadlaya badbaado qaran ayaa intaas ku sii daray waxa idin cadeynaya hadii burbur dhacaayo waxa burburi doona oo kaliya ayuu yiri hal kilometir ee uu ku sugan yahay madaxweynaha waqtiga ka dhacay Farmaajo waxa uu sii raaciyay intaan ka badan nagu sii xadgudbi maayo bulshadana waxaan ka codsanaynaa garab istaag ayuu yiri si kastaba ha ahaatee saakay ayuu Afgumbi isku dayay madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo hasa ahaatee waxaa ka dambeeyey in afafka hore madaxdooyada filo Soomaaliya laga celcelinayo badbaado qaran dhinaca kale madaxweynihii hore ee Soomaaliya Sheikh Shariif Sheikh Ahmed oo warka soo saaray Afganbigii fashilmay ee maanta uu damcay madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo isagoona sheegay in marnaba aan la aqbali karin si kastaba ha ahaatee warbaahinta calansida media ayaa horay u tabisay in shaki laga qabo madaxweynihii hore ee Soomaaliya Sheikh Shariif Sheikh Ahmed hadalladii ka soo baxay ayaa laga dareemayaa in uusan xiriir la lahayn madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo waxaan cambaareynayaa Afganbigii military oo isku dayay madaxweynihii hore ummada Soomaaliyeed waa ay soo jeedaa waana feejigan tahay ayuu yiri dhinaca kale wasiirka gaashaandhiga waxaa faraya dhammaan ciidamada inaysan qaadan amarka Farmaajo digniin culus ayuu u diray asna Farmaajo wasiirka cusub ee gaashaandhiga Cabdiqaadir Maxamed Nuur Jaamac oo ka hadlay xiisadda u dhaxaysa madaxweynaha waqtigu ka dhamaaday iyo ra'iisul wasaare Maxamed Xuseen Roble ayaa ka hadlay tallaabadii uu qaaday Farmaajo sida wasiirka amniga faahfaahiyay dalkaani waxaa maanta ka dhacay Afganbi dhicisoobay Afganbigaasi waxaa geystay oo ka shaqeeyay madaxweynihii hore ee Soomaaliya Maxamed Cabdullaahi Farmaajo ayuu yiri wasiir Jaamac wasiirka ayaa sababta Farmaajo ku kalliftay inuu tallaabadani qaaday ku sheegay inay tahay sidii uu u boobi lahaa doorashada isagoo ciidamada dawladda u diray digniin culus si kastaba ha ahaatee Roble ayaa asna hadlay digniinna u diray waxa uu yiri Afganbi maya doorashaha si kastaba ha ahaatee xaalka Muqdisho caawa waa uu ciirciiraya meel kasta ciidan ayaa taagan macquul in Farmaajo dhegta dhiigga loo daro lagana soo bixiyo filo Soomaaliya haddii aysan difaacin ciidamada AMISOM السلام السلام بقول تمني أفرت قرآن كريم كسلام كذب نور على هاي شرف ترى كم هتنتهين هر مركز صومالي يوح قوتك يا أخبارها سليم كأتسو جود نيسان ما شاء الله تبارك الله يسيدا أت أجعش إن صومالي نميل جارتو بل ونكسن وكم هتنتهين انت سكذب وحان ربعين انكهب له een waxaan rabaa inaan ka hadlo horta Farmaajo in la dhaho ma aha madaxweyne Farmaajo in la dhaho waa madaxweyne sida Xasan Sheekh oo kale iyo Sheekh Shariif iyo madaxweynaashii hore in la dhaho madaxweynihii hore in la dhaho waa laga bilaabo hadda wax uu awood ka qaadi karana maba jirabo wuxuu siin karana maba jirabo
وحواي وانين حلكي سودا ماذي وحوق ماشي كفاني ومدى الصوماليات لكن وحي حشمينيسي وقتوريسي شعبك الصوماليات انتا وماشي فدي شعبك الصوماليات إلي دباتو إماني خاصة شعبك ريمك دوش والوكر دالامن لكن ان وحواي وحي هاد كدن باية دبكو ومدى الغادن كانان وحق سمينا فرماجو قبيالتو سمينا كو فرماجو من حنيمة مركو بلاوي حبر قدر بولا اسمكو بلاوي حبر قدر وحما فهميسو أيجبا مدحدة أبداً أيجبا للينا أيجب صوب دتك اللي يقول لي حبر قدر بي أبناين ملا إيه صوب تكون على محاتة دتك اسكو ده قوي اسكو هماش اللي يقول لي حبر قدر مدين مدحدة حبر قدر مدحدة والسحر انتهي حتى رئيس وسائر بلاش بهذا سكون ورجينا هبين تبع أركن دانتان لو بري كده بهذا أركن دانتان يقول لي ليه ولا شيء سي مركا أمك أن ما رح سنين وحكي كيسو لما هذا ماش إسكف لي هذا وأدونك مع ملايا أركن دانتان مركا إن هبين كده كل سحر ده كله بالله بقى يجواي هبين كده وا ده كله السحر أولا صومالي خاصة المقدسة ذات كل السحري وهبر قدر كون لغو بالله كون يدا قريها لسكو قليبي يدا إسلاي نيسو وإبر إسكسي نيسو فيسو سارحان معلنتي حتى للينا هي داقال كوريال وساسو اتاقنا يوم واحد حتى كالجوغ حتى مرده إن قرقور حبشين وابكيو دابولاي إذا مدي صوماليا ودنكو دابولاي الشعبك واللينا هي ذاتك ماقا روحا حتى أقون ما قرروا قبل أنه ويل كذي اللي دلي نيك أسكري وعيدا كأي وتين لسعودة جالسي جهوا كده شيء كتوكتين وح أسكر راع مجر وح ويدي ماله وح يرمي كان حبضة ده شيء كذا نعضي كذا لبس كذا نعضي هرك كمان عند مجر هرت هبر كذي رأي ذا سحرا تتكو والله سحري غير كان هبر كذي لنا هو والله سحري سومالي ويني هكوتشني إيرو هكوتشني هوي هكوتشني سد إذنك بس وح كفيو وحكفيو عب شكور عب شكور اللي قدوا له واد أويدين ولا دلي وتتك دل يريد يصير إلا اللعي محل لو قدوا له سواب حسمي حم صلاين واد وحوي دبر جونت دبر قدر بيك كواحد إن فرماج هادو سوا استاج سوا فريستاي إن هبر قدر أولا أكفر حشكور وما إحنا ماذا أقف صدق كو مركو سوا لعبيه سوا عدا استاهلي كو مركو ضلك سوا وما إحنا ماذا سوا أقبطي غيركم يجلوكم بالله أنت هرب أبقال كنت درسنا يدك كان كلا شعبك حبض هذا ويفتدي كل ما نايل ما رب حبض حبض أبقال حوا دمير له هو ك هذا لا يمركو أركو يبدو يجلس وككل هاي لا ما رب لكن عدة لقوم هذاي قومات كلا لطن لها إما شباب لقى السهر قريبا ولا الربي وهبر كبير مرك هبر كبيري هذا حسن دهر ويس محوك حرين حسن داهر واسم حجال أجوجرة حسن داهر واسم نوح كسمي إن من كلا يري هذا عبد الرشيد جنن أو قائن أو قاتل أو في قدر ننقارق دوادة كجحر الجري هل كانت اللعق لك السيال يصعب أنك سكت الله يرسلي هيا وكان روبو يا حسن داهر واس وحرنين محكو حرنين حسن داهر واس وحلو حرن مسكح إنه ليه يهيبو أبيهم فرمانج مسكح إنه ليه إنس وحسو جوج إنه نخبا أصو مركو كوان كفر حشانة أصو جالك سكوتيرو إنه كدلو وماشي سكوتيرو سكوتيرو إنه كدلو مركو ولا ليهلو هويها كرو إذن كان قبل إنكارتان وإنكارتان إذن كدعين ومن كان أوسن وإذن كل كسو قلا هي ومدحن مضبو وكسو كسو فاشطة إنه هبر كدير كتر خلوصو إيه ولا ليهلو فيسو سارة لو حي يوحن معها أرنت يوحن ويكوينته ويكون ده قرآن ويكاد علوي لباطن لباب بقول أويل وهبر قدر إني دنتان ما يكون عادي ما يكون عادي والله ما خير والله لو نرقو ولا له هو إسف بيعري أو هشيشين كران أو ضيع شدقن كا أذكر إيه إذا مش سومالي لا توبر الله كنسر أو ضيع شدقن كا توي سحرني وهبر قدر وح في يومكم جرا أو ذحات نفتي سوى سحرني وأوينا هبر قدر مرك ولا ليالا وهيس دالينينا غير كانوا سحرين هنا إرك كلو هويه كلو شنط إن اللحد هويه هلك هويه هبر قدر دافع شنط كلو وران سعر غيرك
كل كهر قرآن هلا صار تقال هجرين قرآن هلا صار غير كان مركور قرآن هلا صار عبد شكور بس أكفيه كل جود أنت كلاس وقبتك وقبتي حتى رسول سهر مسك سحري مسك صعد ما هان وقبتي سحرك وقبتي مرك ولا ليال أولا مع الدرتينو إر دعاء ودعي غير كان كل كقرآن هلا صار ما قال الحمر وأبقالك كلا إيوه إيرك كلا درت وحنا لنا أي قرآن كود جويان هبر كتير مركز كتبي يروح إلى سمعينا هلا سمعي وبالله توفيق. السلام عليكم ورحمة الله وبركاته على سيد مديوان سلامي أنا وعبد القادر وعن هل كان دور قلب إن أنا كهل الله رضا بلس ما دام دتك يبديهين على سيد كحرن مركب وحن جعلها إن لا بكلمة كله إن كستو أن بروحه قفل بن سياس أبوه له وحن ربا إن أنا عيدا كله الله عيدا ك إن الله الله ربا سياسيين تا يو مشرحين تا إن الله الله من ربا عيدا كان ربا إن الله الله ما أنت قار أهان من التريقة بوليسك وحن كل مرة إن شاء الله من التريقة وحن ليه لها من التريقو وحاتين عيدن كحوق دلك سوماليات وحاتين أمد هقان دلك لبحيدة دلك ما أنت وحات هيستان جانس وحات قعنتين كجيرا وقت بدن جانس بدن كجيرا فإذا بدن كجيرتا قدمي دلك يددك ها قدمي نين كل جيس ينو وح ونربو maanta kan qaldan ka saara madaxtooyada wani muqata ha fiirinina mushaarkiina ha fiirinina howlihiina gaarka ha fiirinina fiiriya dalka iyo dadka maanta hadduu baxo farmaajo waxa imaahayo mid kale adigana weli sidaad ciidan u tahay laakiin maanta yaa lagu dagaal gelinin nin xilkiisa dhacay yuu ku dagaal gelinin من xilkiisa dhamaaday iyo ku dagaal gelinin waxa ku filan walaal xilkaagu oo dhamaaday ciidanka dalka xoog Soomaaliya nahay wadanka qashaad u baahna fallan hotel ka dig madaxtooyada madaxweynaha cusub doorashada cusub aad soo galayo filada madaxweyna cusub iyo xukuumad cusub ay maanayso ayaa ku filan mushaarkaagu waa leedahay xuquuqdaadu waa leedahay waxna ka ma halaabin ummadaada Soomaaliya dadkaaga Soomaaliyeen waa badbaadis halka waxaan u baxayaa ciidanka xoog dalka Soomaaliyeed waxaan la hadlayaa booliska wuxuu qaabilsan yahay magaalada ee agaarkeeda magaalooyinka agaarka xuduudiyada xadadka shaqo kuma lahan booliska waxaan leeyahay nin xilkiisa dhamaaday iyo waqti ka dhuminin iyo dagaalku gelinin nin waqtigiisa dhamaaday iyo dagaalku gelinin maskaxdaada fur dadkaaga u danay dalkaagana u danay maanta waxay taagan tahay qabiil qabiil ma taagna waxay taagan tahay doorasho dalkan horaa u socdo iyo u socon maayo booliska Soomaaliyeed waxa leeyahay ama ha laga dhigo gaashaalayaal ama sargaaliyaal ama dugi ha lagu safo magnaad aad macna ma keenayso waxa macna keenayo dadkaaga dalkaaga iyo adigoo nabad ku raaxaysato haddii dalkii qasay yahay oo xilkiisa dhamaaday kuwaalayo xidig kugu safayo adiga hooy ma lihid carruurtaada hooy ma lahan dadkaaga hooy ma lahan ummadaada hooy ma lahan weli waxay ku nool yihiin wadna kurkur ku xisaabtama booliska Soomaaliyeed rag iyo dumar ku xisaabtama xidig lagu kordhiyay ama darajo lagu kordhiyay faa'iido ii keenimayso waxa faa'iido ii keeni kara dalkaas oo nabad iyo barwaaqo ka dhaca oo doorasho hufan oo xalaal ka dhacda ha fiirinina laalush ha fiirinina miiska hoostiisa ha fiirinina xidigta haddaad intaas fiirisaan waa booliska Soomaaliyeed haddaad fiirisaan darajada iyo lacagta adigan ma hooyanaysid hooyadan ma hooyanayso carruurtaada ma hooyanayaan dadkaagii dalkaaga ma hooyanayaan sababtoo adigaaba horjo finna horsa edeo laakiin markaad diido
أترى ولا لو حلكين هو دم ماضي وحن أباهنا أنا كعيدا بعنا وحن أباهنا هدد سهس دد سلس صعدة أو دول الدنيا مرة منو دد دول حلكو دم ماضي هند الحلك يسكت الجنة مالو بمال كف كفرايو مركز واحد هلا يساب بوليس سو مالو هلا يان نحرس على المدعم نك قال كجوا ويسارين ودك واسيدو دي أسيق النبضة قصي حنايا عرطو النبضة قصي حنايا لكن مركات فيرس حدك إيو ميس كوستي سفيرسي ولالو أدقنا سيحان ميسي دادك هايانا سيحان ما يان من التين الواسيدة حداد فيرسان حدك إلعك دادك هايانا سيحان ما يان دالك هايانا سيحان ما يو قالت قف كجوة تقانان قف كحكم كورتاغن واتقانان مركو حان عيدنك سوماليات بوليسك إمنتريغا وشيغا يا غرغر إيو هوفان هوفان إيو هلي هلي في كل حيث كسو أرورا يا عيدنك دالك حدوك سوماليات من عاصمة شغل بوليس كلها بوليس عاصمة شغل كلها انتك الحدودين دالك سو أرورا يا الحمد لله مرك انت أسا وشيغي لها عيدنك سوماليات قود أهان داد كينا إدل كينا وطورا داد كينا إدل كينا وطورا هاداد إذيك مالحون كبحضان داد كينا ويكبحيان دل كينا ويكبحيان ماانت واحد هيستان هقامي في عن هقان في عن دل في عن آد هيستان ماانت لكن نين حلق اسكوب لجينيو أد أجي دا حكم كيسر لماذي ومدنو بابي ربا منو أنا قلت دارنا عيدنك حوق الصوماليات لمان عيدنك قود أهان مساكين تبجاج ليدا مساكين تبجاج ليدا مساكين تبجاج ليدا وحال لغي يابا ويلكس لان يرانو تهريب كباقصة دي أو لابي تمنع انو كوريها اللغي يابا مسكين كاس ها ديلنين مسكين كاس ها لابي تمنع انو أغوانا انو كورينا يلغي يابا إنه حالي عربيو دبك أساري كو سيحلال لغي يابا ما أنت ساكو صدر مدى واد شيء هسمينينا وددكينا وددكاك وولالكا وولاشا لهذا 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 الدوكات دي شرعي مرسي لهذا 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 الدوكات دي شرعي مرسي شرعي قاقا أو قورقا ها مرسينين أذيك والوك حكومة حكم كو حكم دادا قسي حكومة محكمة دا جرتو وسارة دا جر مرسي أسيقا أوي دونو حانوسا دونو أديقو الدلين هاسمين ولالو هادلين هادلينينا مساكين تا السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم على سيدة ميري وايد السلام ماي خير الله ينسيو مرول بغان يدين سود عينينا إن شاء الله صدورك نوق سود تبيسي وكما تنتين مرول بينا عديم هاد علينا وايلا هبا مهدله أن حان ربا انا ماشان انك هادلو وحي اديقر لقيقة ايه ان ايقار كالايرا در محمد سين روبلة ايقار ده روبلة نكالايرا هو جلع سنان تيسي ايو حانكو دهاي ان هادية او كسار نقضي قدر نكو هواستا كقلو اسكو ديباي هاي ايه هادا كوارن محوكا هالي هذا محوكا هالي ما كهلي إنه أفلق هذا وصاد دياريو ما كهلي إنه حو هاي وسمع ديس أو كدهلو وسمع ديس إيه كرتيزي وحيس إنه باب إيه ما كهلي محوكا هالي يا وأنا نيك وسكدي بي محوكا فايدي أنا وحنديه لهاي رابلو ده كرير مقدسه أنا قديه ما هوية كلي مقدسه سو مالي ولا ناكل بد بعدين أو باهنته رابلو ده كرير مقدسه أذا بتبادي كره إلهها بتبادي لها بتبادي هرر كان محمد فرماجو إيوه حوا هاي فهد ياسين لما كان هرر كا رابلو أنت ذكرت إسكو يهشو أو حوا هاي سأت كيسو كبد بادي أذي جاي حوا هاي ماشي أذا كا دولد إيه دولد أو ورك هذا وملتقى يا تهدا أذي جا أذن كلي كرنا وحاك قبا كرتاي كقبو أما جل عسرانتي iyo waxaan ku dhahay in maxamed rablo xawaay maxamed rablo xawaay maxamed farmaajo qabto ya
أريا محمد فرماجو هذا الكيسة انت حوا هاي لنجسو خواستها نوغا قلن هانا نوالسوا سفرنن كقبا مقدشة اذا كقبا كرا حوا رير مقدشة اذا اذيقا الهة مغن تلاه ما انت اذيقا حوا هاي اي كوكو دوا فيشي نيوا انا وحكا قبطا وظهر كان كبت بازسا فهد ياسين اي فرماجو وانا كبت بازسا انا قصاصا كوديه لهاي نين كرتلا او اذاك اسكادك جلع سنان تاميه وجلع سنان عبر قدر لكم موقعين نيه وحان ديكا قي مدين ورانيقا هوا هاي ماذا هاي حانونا هايسي اوم هالليس كلماء قاني جلع سنان تان ديسكا دافتو ومد درير مقدشو بدبادة ديه ده اديك عليها بدبادة. السلام عليكم ورحمة الله وبركاته لما انسو مالوين وان سلامي قاساهم حان سلامي اذا عدى على نسيد الميديا على سيد ميري إلهي هيدن بركايو قير بضن الله إذن سييو وحشاق وا إذن كان ماضي إذن كا خوغة تساليس وا إذن كان ماضي لكن دادك أدو حشاق يسين وحما قرطمي يا إياغا هبين إيا مالين وحوا وحا إيكا درينيين بالا سمين هيا ننكا عن حقران وحالي حلبا حقبا لغالهرا ننكا اللي يراهدو ننكا في اللذا فردية oo maxan ku raadaa madaxweynihii hore ee Soomaaliya ah haduu rabo dalka inuu dagaal u horseedo oo uu dalkii wanaag iyo sharafta loogu dhiibay oo burburiyo hadda wixii uu wada diyaar garoobayba diyaaradu keensaday ciidan buu diyaarsaday shisheeye iyo Soomaaliba isugu jira manxayaal ah wuxuu gaayro sandareerta asiyo ninkii dhamaa oo maalintii geedka la isaga xiray oo la iska qaban lahaa ku hagoogtay oo roobla la yiraahdo wixii uu maxan kura maalintaas qaban waayay maanta laga sugmayo roobla rooba ku da'ay wax ma taro weeye asagay maanta haysataa waxa Soomaalidu tiraahdaa tiisa daryeela tu kala ku dara asagaa filada marna kalbaash lagala daala marna la yiraahdaa maxan ku yiraahdaay heshiis qaado ninkan maskiinka ah oo maxaan ku raadayay marna ku hagoogan haye maskan kursiga ku dhagan oo munaafiq ah Soomaaliyay ha u dhagtaaginina Soomaali kale ma reer Muqdisho haddaad iska qaban kartiin ninkan culuma aan dhaafeyn oo caama aan dhaafeyn oo haldoor aan dhaafeyn oo waxgarad aan dhaafeyn oo inuu Soomaali rabo qabiil gaara oo uu rabo ma ay jirto qoladii uu ka dhashay waa kuwa ooyahay meel walba la taagnaa mudaharaadka ninkan dalka iyo dadka laga qabto waxa la caano daatay dawladooda la qabsada inta yar oo Soomaali u hartay ninkan laga caymiyo hadda wax u dhiman male waa u diyaar garoobay dagaal buu diyaar u yahay roblana danta uu lahaa uu ka gaaray inuu dadka u baasbaaseeyo rabay inuu dadka ka madadaaliyo rabay maanta isaga qiil qiil ku jira mar waa tuub in la dhaho marna in la dhaho maxan ku iraahday maxan ku raaday waa wax matare isaga meesha is dhigay horta isaga waa ku macaanta ninka roobla la dhaho laakiin Soomaaliye idinkoon qabiil isku kala sheegin idinkoon qabiil isku kala qaadin masjoohaarkan waa hore 4 sano maxan ku iraahday umada xasuuqahay sanadkan la ku dasado xooga kursiga ku haysta ninkan Soomaali inta u tashato ha ka tashato haddaan hadda laga tashan walle iyo bille iyo tolle inaan maxan ku raacdaa maanta wixii ka dambeeya uusan qabasho lahayn maanta haddeer ugu roonyahay in la qabto haddaan hadda la qaban dalka wuxuu ku darhayaa Itoobiya ninka uu daba ordahayo dadka xasuuqay oo uu yiri wax xasuuqiisa lama fatashi karo ninkaasu dalka rabaa inuu hoos geeyo Soomaaliya ha laga tashato ha laga tashado ninkan hadaan laga tashan السلام عليكم ورحمة الله وبركاته ما شو ربع إذن كله دعوة أفر سنة في سنة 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 كله كده الصدي وحوي إذو أن حي ملة إذو أبي يلا حي ملة الله أنا قفت ساعة حسيسة ميت كخير بدن الله إنه وبدله نما كان مشرحين تشي جنا يانا وحمد تريال روب لك اللي تيجي راح معلوم بشير شرائط بي قفتان معلوم ببحير هذا محنكور هذا نن كان وحبان قبناينا وحنا ما قفتان وحلي وحمد تريال وحمد تريال meesha ka kax wax ma taraysiin haddii aad wax taraysiin shan taasano masjoohaar kuma idnaan haysateen
في اللي ده حديد إيه أنت عتكبت شتان وحالنا نتناسوتان بعد قرطة كتر لذا نسجنا مركا إلهي أمد الصوماليات هو جام في عم إلهي أوكيانو والسلام عليكم ورحمة الله وبركاته دقيستو أجو هدادا حلك خيبك النقن وحد خيبك تهي دبعت ردلك.